یو مسئلہ دا قضائے عمری دا منز دا دنیا کی عجیبہ عجیبہ خلق تیر شیو بعضی کسان ہوئی بس رو رچی سمر یو عبادت ہم دینے دے کرے بس صرف توبہ و باسا بس خیصے ختم آر سماف کدھا پنزوس کالو منزون ہم دینے دے کرے بس ہوئے توبہ او بس آر سماف مونگو دے بل زڑی جی دے پنزوس کالا دا تندیر زلو لے دے او دا پا یقنی او پا دے گرمی کی رو را دا استینجاگانی کری دی دا بچر تزی او تا اور دے پنزوس کالا منز دینے کرے بس توبہ و باسا بس خیصے ختم دا خوتا خلق بیل مازا کے لگے بس ہر چاہتا پتی چی منزو نہ کے بس توبہ و باسا منزو معاف کی گی آسان خبر ہے او باز ایک آسان ہو لیو شارٹ کٹ طریقہ رہو اس دا انتہائی شارٹ کٹ اگوی دانا چوی دا رمضان المبارک آخری جمعہ وی سلور رکات منز اکا پدی دے طریقے سرا نو کد او یو کالو منزو نم دنا قضا شیوی اللہ بدا تا ٹول معاف کی ٹولوی سبحان اللہ اوی دا گر دا حدیث منگ نو دلے دا سبحان اللہ پارام کی نہ اویا کال منجو نظر تم آپ شی ولی اویا کال عزت مندو اغزان نے پستنجا کول بانے سرمن ولاڑا کڑے دا اوتارو رب زلو رکا تا منجو کڑو لو واسی اگر غریبانہ نے پستنجا کا نو باندے چکم دے زان سپین را واڑا ولو او بل زڑے دے رو منجو نم نے کہی وے بدا دوانا برابر دی نا نیک عمل او بد عمل والا برابر ندی ٹک دا توبے سر بعض گناہوں معاف کی گی کو چکم فرائض دی اغب ادا کے منز دینے دے کڑے پنزوس کالا دینے دے کڑے دا بکے زکات دی لس کالا نہ دے ور کڑے معاف کی گی نا چی مسلمانی لس کالا زکات با ور کے حج دینے دے کڑے توبہ دی ہوئی اصطلاح حج با ادا کے حدیث پاک کی راضی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی بخاری شریف حدیث تے من نام عن صلاۃ او نسیھا فلیصلیھا اذا ذکرھا لا کفارت لها الا ذلک نبی علیہ الصلات والسلام فرمائی چہ کم انسان د مونز نہ ود پاتې شو یا تی نسیہا مونز تی هیر شو د غفلت د وجنه دار صد وجنه مونز تی پاتې شو نو فلیصلیھا دا بدا مونز خاما خا کئ اذا ذکرھا چہ کلم مرتر آیات شو او بعض الفاظ سره دی لا کفارت لها الا ذلک دا دی بلا کفارہ نشتا دے ام دکا کفارہ دا چی دا منز با دوبارہ ادا کئی منز با چاوانی دیر پاتی شوی دا غی بیان مختصر شان طریقہ ما مخ کی بیانونو کی کڑی دا اغا طریقی سر دی کئی خو منزو نبا کئی نو بازی کسانو تیر رو سلور رکات منزو کا یا پینزو وقت منزو کا سلور سلور رکاتو نو کا دا دسی خلقو پا خبرو کی مرازی فرض فرض بی فرض قرض فرض قرض فرض دا قرضو پشان دی دا مخاما خاور کے دی کہ کمزوری نشتا یا چانہ دی پیسی والی دی او بس تو بہو بازار سے معاف نا دی کہ دا نشتا حقوق العباد او فرائض با ادا کے او دا با کے او حدیث کے راضی چکم انسان دو منزونا پا یو ٹیم جمع کی قضائی کی صرف پا دو منزونا پا یو ٹیم باندی جمع کی وی دا جہنم پا دروازہ باندی دا نمولی کلیشی او بل روایت کی راجی دا کبیرہ گناہونو پا دروازے باند دروازونا پا یو دروازہ باندے دا اورا سیدلو او نبی اسلاموی سوک چی منز لن راجی جماعت لن راجی او منزونا قضا کئی زغوانم چی دا غوی کورونو دکانونو تا اور ورتا کب زوانان زان سروالم لرگی راجہ مکب نو دی وجینا دا سلو روانو امامانو دا مسلک دے چی کم انسان نمونز قضا شوے دے دا با دا منز دوبارہ کئی کدھا لسو کالو دے او کدھا شلو کالو دے اندازہ با ہو لگئی قضا منز بسنگ کئی دا دی بیان زمان موجود دے اغو گورے کم کس چی منز نکئی اللہ رب العزت چی کم دے شرک سر دا دی تشبیح ور کردے دا قرآن کی وَأَقِيمُ الصَّلَا وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اے زمان بند منز کوا مشرک زان نم جوڑا وا منز دمر آلا عمل دے نو دا دی وجہ نیزت مند او پا قبر کی با دا طول نا اول تا پوس دا منز کی گی چی دا چا منز سی رو تو دا غب نور عملو نم سی رو زی نو قضای عمری سر پسالو رکا دا بانی زان بچ کا او شارٹ کٹ طریقہ دا ار سر ایسا شارٹ کٹ ہے دے موبیل کے شارٹ کٹ لارا کی ار شارٹ کٹ لارا با کمی ہوئی ار سر کی شارٹ کٹ اس با منزون کیم شارٹ کٹ سالو رکا دا بانی دا ویو کالو منزون ماف کا